عبدالواحد آزاد جمالدینی نو کے بلوچی زبان و لفظاں کے دیم رویہ ہمہ مردمانی نام ارزش تو بستار دیگ بنت آہنی تہا عبدالواحد آزاد جمالدینی نام اولی سرائنت آنچہ انگریزانی زمانہ کا بلوچستان سیاسی و لفظاں کی چست و ایراں گون بوتگ اے جوہداں گرگ و بند کنگ ہم بوتگ زوراکی و بد جاور ہم سگتگت آزاد جمالدینی 1912 نوشکی دمگ کلی جمالدینی اودی بوتگ آئیے پتہ نامیر خان جہانت او آئیے پیرک جہان بیگ جمالدینی قبیلہ سردارت آئیے بنداتی وانگ و زانگ چوتی مسیح در بر تو پدا ماں نوشکیہ انگریزانی جوڑ کتنگی پرائمری سکول اونت نوشکیہ 6 جماعت وانگا پد آزاد جمالدینی گیشترے وانگا کوئٹہ دیمش دات ایندا آئیاں سنڈے من ہائی سکول داخل بود او سکول بورڈنگا جہ منندت اے زمانگا سنڈے من ہائی سکول نامدار شاعر گل خان نصیر ہم وانگات آزاد جمالدینی چ ورنائی زبان و لفظاں کی شوکت بنداتا آہیاں اردو شاعری کت بلے پدا گل خان نصیر و محمد حسین انکاہ سکین و سنگتیہ بلوچی نیمگا دلگوش بود آزاد جمالدینی پا بلوچی دیم رویہ محکم کرد ماہتاک بلوچی کشگند جون 1956 آہیاں چ کراچی ماہتاک بلوچی کشت ماہتاک بلوچی زبان اچھا بو کے دومی ماہتاکت ایشیا ورنائے شاعر و نبشتہ کار جوانے وڑے لفظاں کی تربیت داتند آہنی دل بڑی کت او آن بلوچی وانگ و نویسگ نیمگا دلگوش بوتند چند مدتا پد مالی نگیگی او زند جنجالانی سببا ماہتاک بلوچی بند بود او آزاد جمالدینی چا کراچی لڈت و کوئٹہ آت کو جہ منند بود ادا لاتے مدتا پد اپریل 1978 ماہتاک بلوچی دومی رندہ کشگ بندات کت او دا زندگت ماہتاک بلوچی کشگ گو شاعر و نبشتہ کاراں پا لفظاں کی مواد و ساچشتاں حال و احوالات ورنائے نبشتہ کاراں سر و سوجت شونکار عابد واجہ جمالدینی یک جوان شاعریت آہیے شاعری 2 کتاب مستیں توار اور رجن چھا بوتگنت آئیے اولی کتاب مستیں توار 1953 بلوچستان پبلیکیشنز کوئٹہ چھاپ کتگ ماں اے کتابا آئیے شیرانی اردو رجانک ہم ہوارنت کہ انجم قزل باشا ترین تگنت آئیے دومی کتاب رجن اگست 1985 چ کراچی چھاپ بوت آزاد جمالدینی گیشتری شعر ڈہ دوستی ظلم و زوراکی خلاف واری و بزدگی ہلاس کنگے سکینت اے وعدہ کہ آزاد جمالدینی لفظاں کے نیمگا دلگوش بوت گڑا سرجم بر صغیر بلوچ ہمچا انگریزاں آزاد بوہ گئے جنزا گونتنت پدا اے ہما زمانگت کہ ہندوستان انجمن ترقی پسند وتی دورانت او آزاد جمالدینی کراچی و کوئٹہ گو ہمیں مردمہ نزدیک و ہم احوالت پمشکا آئیے شاعری گو انسان دوستی و انسانی دیم رویہ پگرو لے کہاں ہم گرنچنت آئیے کتاب رجن پیشگالانی نویسوک عبداللہ جان جمالدینی مراد آوارانی یوسف نسکندی محمد صدیق گلاب بلوچ اور رحیم بخش آزاد واجہ جمالدینی باراوا ترانہ وانے گڑا گمان بیت کہ آزاد جمالدینی یک جوان شاعرے او جوان پگر انسان بوتک آئیے سرجم زندگی جہد و کوشش تو او تاہلیانی تہا گوستگ بلے آئیے شخصیت تہا اے تاہلی او مشکل نیات کگنت یک پر حوصلہ مڑادار او جہد کنوکیں بلوچیت کہ وتی نادراہی وعدہ بلوچی زبان واسطہ جہدات ماہتاک بلوچی کشگات آزاد جمالدینی 5 ستمبر 1981 دنیا سفر کتگ بلے پا بلوچی زبان و لفظاں کے دیم رویہ آہیاں کتگی کار ہر وحدہ یادہ رکھ بنت بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل